بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل کے بی چولستان ٹی وی۔ میں ہاں منیر احمد گرانا۔ دوستو، چولستان دے وچ ہارویسٹنگ دا عمل جاری ہے۔ ہارویسٹر اپر پنجاب توں آندن سئیں، کݨک کٹݨ والیاں مشیناں۔ تے اڄ اساں تہاکوں ݙکھیسوں سئیں، اے مشین ایکڑ دے وچ کتنے چکراں دے وچ ایکڑ کٹیندی ہے، ایندا بھڑولے دے وچ کتنے داݨے آ ویندن اور اے سیزن دے وچ کتنی کݨک کٹیندی ہے۔ اے ݙیہدے پئے ہوسو کہ ڈٹھی ہوئی کݨک ہے، تاں ایکوں وی انہیں چاوݨے، تاں میرے نال نال رہسو، انشاءاللہ تہاکوں ویڈیو دا ضرور مزہ آسی۔ دوستو، ایں ٹائم ہارویسٹر دے اندر اساں موجود ہیسے سئیں، اے استاد ہوݨی مشین چلیندے ٻیٹھن۔ تہاکوں لیور وغیرہ، سٹیئرنگ وغیرہ اساں تہاکوں ݙکھیندے ویندے ہیں۔ تاں انشاءاللہ سئیں تہاکوں ایں ویڈیو دا ضرور مزہ آسی۔ اے اندر دے مناظر ہن سئیں مشین دے۔ تے دوستو، اے جیڑھی مشین ہے سئیں، ایندا 13 فٹا کٹر ہے، تقریباً 1 ایکڑ دے وچ 17 چکر لیندی ہے۔ 17ویں چکر دے وچ سئیں اے 1 ایکڑ جیڑھا ختم کر ݙیندی ہے۔ جیڑھی اے مشین دا کٹر 15 فٹ ہوندے سئیں، او 14 پھیرے لیندی ہے۔ 17 فٹ والی جیندا کٹر ہے، او لیندی ہے سئیں 12 پھیرے ایکڑ دے۔ تاں اے مشین سئیں چل ڳئی ہے۔ اساں اندر دے مناظر تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ ایندا اندر جیڑھا کمپیوٹرائز نظام ہے، او وی تہاکوں ݙکھیندے ہیں، کیونکہ ٻاہر دے ملک دے وچوں ایکسپورٹ تھی کے مشیناں آندین، تاں انہاں دیاں نظراں دے وچ اے مشیناں بیکار تھی ویندین، لیکن او ایں حد تک مشین کوں چلیندن جب تک ایندے وچ ایئر کنڈیشن اور بالکل آپدی اچھی حالت دے وچ موجود ہوندی ہے۔ ایندے وچ تھوڑا جیہا نقص وی بݨے تاں اے لیلام تھیندن، لیلامی توں بعد پاکستانی جیڑھے انہاں کوں خرید کے ریپیئر کر کے چلیندن۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، سارا ایندا ہک کمپیوٹر سسٹم ہے، ایئر کنڈیشن مشین ہے اور ایں ٹائم تے ایندے وچ اے سی کائنی چلدا، وائرنگ وغیرہ ایندی ساری موجود ہے۔ تاں اساں تہاکوں مشین دے وچوں کھڑ کے سارے مناظر ݙکھیندے پئے ہیں۔ میں امید کرینا کہ تساں ایندے توں پہلے ایہو جئی معلوماتی ویڈیو کائنا ݙٹھی ہوسی۔ ایں مشین دا جیڑھا بھڑولا ہے، جیڑھی ایندے داݨیاں the capacity ہے سئیں، تقریباً 120 مݨ داݨے ایندے بھڑولے دے وچ آ ویندن۔ تاں اے جیڑھے ٹائم داݨے لہیسی، اساں او وی مناظر تہاکوں ݙکھیسوں۔ تاں ایں ٹائم ہک جیڑھا انہیں ݙوجھے ایکڑ دی شروعات کیتی، تاں اوندا آخری پھیرا گھن کے آندا پئے استاد۔ تے اے آخری پھیرے دے وچ سئیں مشین آندی پئی ہے۔ اوندے بعد تہاکوں اساں مشین دے اندر دے مناظر ݙکھیندے ہیں کہ ڈٹھی ہوئی کݨک کوں تلوں کیویں چیندی ہے اور کیویں اوندی کٹائی کریندی ہے۔ اے سئیں ڈٹھی ہوئی کݨک ہے، ایندے وچوں اساں اندروں کھڑ کے ویڈیو بݨائی ہے۔ بالکل تل تکر رکھ کے نا، ایں مشین نے چا گھدی ہے کݨک۔ بالکل اگر لیٹی پئی ہووے کݨک تاں او وی اے مشین صلاحیت رکھیندی ہے اوں کݨک کوں وی چاوݨ دی۔ تاں آؤ تہاکوں ݙکھیندے ہیں کہ داݨے کیویں لہیندی ہے۔ تاں آؤ تہاکوں ݙکھیندے ہیں کہ ایندا بھڑولا خالی کیویں تھیندے سئیں۔ مشین آندی پئی ہے سئیں، انہیں اپݨا بومب جیڑھا او ٻاہروں کڈھے، تاں ہݨ داݨے لہاوݨ the process جیڑھا شروع تھیندا پئے سئیں۔ تے میکوں امید ہے کہ تہاکوں میری اڄ دی ویڈیو پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی ہووے تاں دوستاں دے نال شیئر کریسو چا۔ چینل کوں سبسکرائب نہ کیتا ہووے تاں چینل کوں سبسکرائب کریسو۔ فی الحال میکوں اجازت ݙیسو، وسدے رہو۔ اللہ حافظ۔